مراد علي شاهه جي هدايتن تي ڪرونا وائرس جي بچاء لاء عوام کي آگاهي ڏيارڻ جي سلسلي ۾ پي پي دادو ضلعي جي صدر M N A Sardar Rafiq Ahmed Jamali, senior نائب صدر شبير ابڙو، deputy commissioner Dadu Shah Zaman Khuhro, S S P Dadu doctor Farrukh Raza Malik, D O تعليم دادو عرفان قادر ساهڙ جي اڳواڻي ۾ ضلعي جي مختلف سرڪاري کاتن جي ڪامورن، پوليس ۽ رينجرز جي وڏي اٽالي سان گڏ ڪورونا وائرس بابت جاڳرتا مهم فليگ مارچ ڪيو. جاڳرتا فليگ مارچ دادو، ڪڪڙ، خانپور، ڪين شاهه، ڪولاچي، ميهڙ، ٿرڙي محبت، راڌڻ سميت ضلعي جي مختلف ننڍن وڏن شهرن ۾ ڳوٺن ۾ پهچي ماڻهن کي لائوڊ اسپيڪر ذريعي ڪورونا وائرس جي بچاء بابت آگاهي ڏني وئي. رپورٽ عبدالنبي چانڊيو جي مطابق ان موقعي تي M N A Sardar Rafiq Ahmed Jamali media سان ڳالهائيندي چيو ته پي پي جي سنڌ حڪومت خطرناڪ ڪورونا وائرس کي منهن ڏيڻ لاء شروع کان وٺي اهم اپاء ورتا آهن. هوٽلن، شاپنگ مال ۽ وڏي تعداد ۾ ماڻهن جي گڏ گڏجي ويهڻ وارن هنڌن تي سنڌ حڪومت جيڪا 15 ڏينهن لاء پابندي لڳائي آهي، عوام کي ان ۾ ڀرپور ساٿ ڏيڻ.